عقل ته ڪونين کان. تون حسد ڪيني هود جي هلچل ۾ آهين، ڦاٿل بڇڙ نور جي تون دلدل ۾ آهين. عقيدي سوا ته يار چاڙهو ئي ڪونهي، حقيقت هيء حاصل ٿي حرمين کان، محمد جي پيرن سان بس جا مٽي ٿي، اها ڪاڪا افضل ته ڪونين کان. فضيلت پڇي ٿو فلڪ کان پڇي ڏس، مليو فيض جنهن کي هي آلين کان، محمد جي پيرن سان مس جا مٽي ٿي، اها ڪاڪ افضل ته ڪونين کان. تون جنت جون حورون ۽ غلمان تارين، تون جنت جون حورون ۽ غلمان تارين، شڪر شير نهرون ۽ دولان تارين، مگر حوض ڪوثر حوالي آ ڪنهن جي، اهو ٿيندو حاصل ته حسنين کان، محمد جي پيرن سان مس جا مٽي ٿي، اها ڪاڪ افضل ته ڪونين کان. فضيلت پڇين ٿو فلڪ کان پڇي ڏس، مليو فيض جنهن کي هي نارائن کان، محمد جي پيرن سان مس جا مٽي ٿي، اها ڪاڪ افضل ته ڪونين کان. اهي زهد تقويٰ جا خطبا ڏسين ٿو، اهي زهد تقويٰ جا خطبا ڏسين ٿو، وري ڪيئي من گهڙت جو رتبا ڏسين ٿو. حديث نبويء کان ذرا تون پڇي ڏس، ڪنهن جي وڌ عبادت ٿي ثقلين کان، محمد جي پيرن سان مس جا مٽي ٿي، اها ڪاڪ افضل ته ڪونين کان. فضيلت پڇي ٿو فلڪ کان پڇي ڏس، مليو فيض جنهن کي هي نارائڻ کان، محمد جي پيرن سان مس جا مٽي ٿي، اها ڪاڪ افضل ته ڪونين کان. نه باغن بهشتن جي بهاري مٿي آ، نه باغن بهشتن جي بهاري مٿي آ، مگر مصطفيٰ جي در جي ٻوهاري مٿي آ. نه باغن بهشتن جي بهاري مٿي آ، مگر مصطفيٰ جي در جي ٻوهاري مٿي آ. اڏامي ساٿي اڳي جا اکين تي، اها نظر دوبالا دارائن کان آ، اها نظر دوبالا دارائن کان آ. فضيلت.